اسان پيپلز پارٽي جي اعلي قيادت بلاول ڀٽو زرداري، وفاقي وزير سيد خورشيد احمد شاہ، وفاقي وزير سيد ناصر حسين شاہ، صوبائي وزير جام اڪرام الله ڌاريجو، سيد اويس قادر شاہ، سردار ڈاڪٽر آفتاب سومرو سميت پيپلز پارٽي جي اعلي قيادت کي دل جي گهرائن سان عيد مبارڪ پیش ڪريون ٿا. پاران پيپلز پارٽي سينيئر ورڪر سجاد حسين منگي، قربان علي منگي، لالا شفقت حسين منگي ۽ منگي برادري ٺڪراٺو يوسي مبارڪ پور ٺڪراٺو.